علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ صحت طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے کہ ٹھیک ہوسو۔ تے اڄ اساں آ ڳئے ہیں اتھاں سپر والی جاہ دے اتے، یاریں دے کولوں ہک چھوٹا جیہاں پیغام پہنچاوݨ دی خاطر۔ تے تساں سارے بھرا سݨسو وی ضرور، لیکن ہک ڳالھ اے وی وے، شیئر ہی کریسو، کمنٹ ہی مریسو، جتنی تھی سڳے شیئر کرائے۔ اوکے۔ اوئے بھرا، کھڑ، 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 کھڑ یار، اتوں تے کیوں ولیندا پئیں؟ شعر تاں سݨ تے قوالی ہݨ سݨاوݨے میں۔ جی سئیں استاد باقر، جی سئیں، جی سئیں۔ توں کون ہے، کیا اوقات تیݙی، تیݙی سب اوقات سنڄاݨدا ہاں۔ واہ واہ، جی سئیں، جی سئیں، جی سئیں۔ جیڑھے شہر دے وچ توں وسدا ہیں، تیݙا شہر تے چوک سنڄاݨدا ہاں۔ جی سئیں۔ ویڈیو تے بھریندی کائنی۔ توں کمی ہے اوقات اچ رہے۔ وے توں کمی ہے اوقات اچ رہے۔ جی سئیں استاد باقر۔ تیݙی میں اوقات سنڄاݨدا ہاں۔ کوئی در تیݙے تے ٹر آوے، توں گھر دی چنڈ وچ لک ویندیں۔ وے میکوں دھمکیاں ݙینی شہبازیا مارݨ دیاں، تیکوں چنڳی طرح تے سنڄاݨدا ہاں۔ جی سئیں، جی سئیں استاد باقر، توں آخری ہیں۔ بھراوو، اے ساݙا پیغام شہباز تے تساں ضرور پچیسو۔ ٻیا سݨویسو ضرور، حالی ٻہوں گھٹ ہیں۔ اچھا، اے ݙس استاد باقر، شہباز تک تاں پیغام پچوا ݙتی، فضل الرحمان تک پچایا کر، اصل شیطان دا جڑ اوہا ہی وی۔ ادا ڳالھ ایویں، شہبازی تئیں جو ویسی تاں اے نوازی تک ہی ویسی، اے ڈیزل تک ہی ویسی، اے پورے ساݙے پاکستان اچ ویسی، اے غیر ملک والے ݙیکھسنی۔ توں کیا سمجھی ٻیٹھیں اللہ دا بندہ؟ کون پچویسن ہیں استاد، تیݙا پیغام کون پچویسی؟ ادا میݙے اپݨے سارے جیڑھے فرینڈ ہن، بھرا ہن، واہ واہ۔ دوست ہن، واہ واہ۔ اے سارے وی پچائی رکھسن۔ توں کیا سمجھی ٻیٹھیں اللہ دا بندہ؟ استاد توں آخری ہیں۔ اچھا اے ݙس استاد، اپݨا عمران ریاض صحافی کینجھا اچھا بندہ ہے، کتنی ایماندار بندہ ہے، محب وطن ہے، پاکستان دی ہمیشہ خیر خواہی اوں بیان کیتی ہے، ساݙی فوج دے بارے وی اوں ٻہوں اچھا ڳالھیں کیتن اور کریندا آئے اڄ تک۔ تے اوکوں ہݨ جیڑھا نا دہشت گردی دے کیسیں ݙے چھوڑین، اڳے وی اساں ویڈیو بݨائی ہے، آکھیے سے، تے ہݨ اوکوں گرفتار کر گھدے نے، اوندا کیا تھیا؟ جے تک اے لوہار ٻیٹھن تے۔ جی ہاں۔ جے تک وی اے لوہار ٻیٹھن تے، جے تئیں انہیں دا سر نہ ڳلسی، او تئیں چنڳے بندے کوں نیڑے نہ لڳݨ ݙیسن۔ جیڑھا ایماندار بندہ ہوسی، اوکوں کھوہ اچ دھکا ݙیسنی، اوکوں پھاسی ݙیسنی، اوکوں کہیں جا تے مرا چھڑیسنی۔ اے جیڑھے دلے نی، توں انہیں کوں کیا سنڄاݨدیں؟ انہیں کوں میں ڄاݨداں۔ اے دی جو لوہار ہن، اے پہلے زمانے دے وچ ٹھکورے بݨے نے ہن پہلے۔ جی، جی۔ اڄ اے شاہی تے آ ڳئن، پاکستان چلاوݨ پئے ڳئن، انہیں کوں کیا پتہ پاکستان دی تمیز ہی کائنی چلاوݨ دی، جیڑھے شاہی دے اتے اڄ کل آ ڳئے نی۔ دلے اللہ دا بندہ، توں کیا سمجھی ٻیٹھیں؟ اے پچھے چنڳے چنڳے بندیاں کوں مرائی رکھدن، تاکہ اے اپݨے ڈھڈ دے خاطر جیڑھا ݙیہدن جو ٻیلی اے ایماندار بندہ ہے، اے چنڳا بندہ ہے، اوندا تݙا پہلے چا چھوڑیندن۔ چا چھوڑیندن۔ ایں خاطر عمران ریاض کوں ڈھکی پائے۔ تے انہاں کوں توں ہݨ کیا آہدیں، عمران ریاض کوں چھوڑن یا نہ چھوڑن؟ یار، ساݙا اے پیغام ہے تاکہ او نیک نیت بندہ ہے، اوکوں چھوڑ ݙیون، اے چنڳی ڳالھ ہے۔ اساں سارے دوست اڄ صلاح کر کے آہدے ٻیٹھے ہیں، پہلے وی اساں ایہو افسوس کیتے کہ واقعی عمران ریاض نال زیادتی تھیندی پئی ہے، تاں اساں عمران ریاض کوں آہدے ہیں، عمران ریاض توں گھبرا نہ، پاکستان دی عوام تیݙے نال ہے۔ انشاءاللہ اے تیکوں سارے دوست سنڄاݨدے وی نہیں، لیکن تیݙے نال فرینڈ جو ہن، تیݙیاں خبراں سݨدن، تیݙیاں اچھاں ڳالھیں، سچاں ڳالھیں سݨدن۔ تے اے شودے ٻہوں بے حد افسوس کیتی کھڑن۔ انہیں آکھیا، استاد، ہک ساݙی ویڈیو پیغام کہیں طرح میں حکومت تک پچوا کہ اے ناجائزی کیتی پن، زیادتی کیتی پن، عمران ریاض کوں انہاں کوں چھوڑ ݙیوݨا چاہیدے۔ اور اینجھا بندہ نہیں، ٻہوں اچھا بندہ ہے۔ دہشت گردی دے الزام مرو کینے اتے لیسو؟ جے سچے بندیاں کوں تساں ایویں زیادتیاں کرݨ لڳ ڳئے تاں پچھے کون پاکستان دے بارے الویسی؟ ݙسو۔ انہیں سچے بندے دا سر ڳلݨے، انہیں دا سچے نال کیا ہے؟ اے جھوٹے ہن، جھوٹے ڳولݨے نے۔ انہیں سچے نال کیا ہے؟ اے ݙٹھے وے، ایہو ماکھی دا گھݨ شہباز شریف، میں تیکوں لڑوا ݙیساں، تیکوں اگر عقل آندی پئی ہے تاں۔ میں تیکوں آہدا ٻیٹھاں، بندے دا پتر بݨ، راݨے ثناء اللہ دے نک وچوں وڑیسوں، شہباز دی چوت وچوں ان نکلسی، اے تہاکوں پتہ ہووے۔ اساں کاوڑے ٻیٹھے ہیں، ایں وجہ واسطے انہاں ڳالھیں کرݨے ٻیٹھے ہیں۔ کیونکہ مہنگائی کتھائیں پچا ݙتی سی، ہر بندہ ککھ تے رت ہے۔ ایݙے کے رقبے ہن تاں ساݙے جیڑھے ساݙیاں کنالاں آئیاں انہاں تل اچ ولا رکھن۔ ایݙے ݙیکھو، اے ݙیکھو، اے سارا تل سنگڑ ویندا پئے۔ کوئی حد اوندی محدود نہیں نے رکھی، کشن نہیں نے رکھی، سپر بݨائے نے۔ ایݙے ݙیکھو، اے جیڑھے سپر تاں ٹھیک ہے بݨے لاتھن، لیکن بݨے جو لاتھن، جیڑھے رقبے ڳئے لاتھن سارے، اے ایݙے ݙیکھو، سارے سپر اچ ڳئے لاتھن رقبے جتنی وی ہن۔ انہیں حکومت ساݙے نال کیتن ناجائزیاں، زیادتیاں کیتن سی۔ اݙوں مہنگائی کر رکھی سی، اݙوں ساݙے واندھڑ رقبے ہن، انہاں کوں نائیں اچ ݙے رکھے سی، تل اچ ݙے رکھے سی۔ لہذا اساں اپݨے فرینڈیں دوستاں کوں ریکویسٹ کریندے ہیں، جیڑھے ساکوں ݙیہدے ٻیٹھے وے، اڳوں تے شیئر کرو، جوان ہیوے تاں ایہا غیرت کرو چا، ساݙے پیغام پچواؤ۔ اساں روز دا انہاں کوں آکھی رکھسوں انشاءاللہ، بھاویں ساݙی سݨن بھاویں نہ سݨن۔ اساں حق دی آواز بلند کرݨی ہے۔ اساں آئے وی ایں وجہ واسطے ہیں، ساکوں کوئی شوق کائنا، صرف اساں مہنگائی دے بارے الواوݨ واسطے آئے ہیں۔ اور انشاءاللہ الویندے رہ ویسوں۔ استاد باقر، ڳالھ ہے تاں ساریاں ڳالھیں تیݙیاں سچاں ہن۔ جیڑھے جیو والے صحافی ہن، اپݨا چینل والے، او کیوں نہیں الویندے مہنگائی دے بارے؟ انہاں دا کوئی رشتہ نکل ڳئے، کوئی کیا چکر تھئے؟ توں ݙس انہاں کوں، سدھی ڳالھ کر، نہ اڳیں تے پٹیندے ہن، کنٹینر تے چڑھا ݙیندے ہن۔ انہیں دا کیا ہے پاکستان نال؟ اللہ بندہ، غیر ملک the channel ہے۔ امریکہ the channel ہے۔ ہاں، انہیں تاں ڄاݨ ٻجھ کے نہیں میں پھوکے مارݨن۔ بس شہبازی فلان کر ݙتے، شہبازی ایں کر ݙتے، شہبازی اے کم کر ݙتے تے شہبازی پاکستان کوں ترقی ݙے ݙتی ہے۔ جی ہاں۔ انہیں ایہے ڈائیلاگ مارݨن۔ کیونکہ او امریکہ the channel ہے، تاں واسطے ایہے ڈائیلاگ مارݨن۔ یار وہی تے لڳا ونڄ، اوکوں چا سݨ۔ تیرے پاکستان دے چینل ہن، اتھ تے سݨ توں کیا آہدے ٻیٹھن۔ یعنی اے جیو والا پاکستان دا نہیں ہے، امریکہ دا ہے۔ اے امریکہ دا ہے، اے کوڑ مرن ہے، اے جھوٹا ہے۔ ہݨ ݙسو پاکستانی، اے واقعی امریکہ the channel ہے یا نہیں؟ اساں تاں بائیکاٹ کر ݙتا چینل دا بالکل۔ انڈیا گستاخ ہن، انہیں دے چینلیں دا ہی اساں بائیکاٹ کیتے، اساں فلمیں دا ہی بائیکاٹ کیتے، اساں کون سے ݙیہدے، جتنی دوست ٻیٹھن سارے بائیکاٹ کیتی ٻیٹھے ہیں اساں۔ اور انشاءاللہ اساں جیو والے چینل والیاں کوں آہدے ہیں، جیڑھے نمائندے ہن، مرو سارے ٹکریں دے کھاپے وے بے غیرتو۔ ہݨ تاں غیرت کرو چا، عوام ساݙا ہݨ ٻݙیا کھڑے ادھا، ایویں تھوڑا جیہاں اتوں ݙسدی کھڑی ہے سری۔ ہݨ وی غیرت کرو چا، بچواؤ چا، انہیں بے غیرتاں کوں لہاؤ چا۔ جے ہݨ ہی غیرت نیوے کرݨے، ساری زندگی انشاءاللہ ساݙے ٻچے وی تہاکوں بد دعائیں ݙیسن، اساں وی تہاکوں بد دعائیں ݙیسوں، جتنی پاکستان دا ٻچہ ٻچہ تہاکوں بد دعائیں ݙیسی۔ اساں جے جیݙی انہیں کوں بد دعا ݙیوں تاں اے خوش تھیندن، اے آہدن ساکوں اے دعا ݙیندے پئے۔ اے مرو، اے دعا نیوے، غریبیں دی آہ ہیوے۔ اے کھل نیوے، رووݨ دا بھنج ہے ساݙا۔ اے رونے ٻیٹھے ہیں، اساں کھلدے کون سے ٻیٹھے۔ کھلدے اساں عمران دے دور اچ ہاسے، ہݨ اساں کھلݨ شلݨ بند تھی ڳئے۔ لہذا ایہو ساݙا پیغام پچاؤ، مہربانی کر کے ݙٹھے وے۔ اے جیڑھی محنت اساں ایویں سمجھ کرینے ہیں، صرف حکومت تک پچواوݨ واسطے پیغام۔ جے تساں اول تک نیوے پچویندے پئے، تاں بس ساݙی ناراضگی لازمی ہوسی، اساں باقی تاں تہاݙا کشر نہیں کر سڳدے۔ کوشش کرو، حق دا پیغام پچواؤ۔ فی الحال اللہ حافظ، زندگی رہی تاں وت ملسوں انشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ عمران خان زندہ باد۔